نال واقعہ کیویں پیش تھیا؟ میݙے نال واقعہ ایویں پیش تھیا نا، میں کوئی تریجھی عید تے اس کہیں دو گھنٹی کیتی کھڑے وی میں پیسے میکوں ݙیوو چا اتنے تے میں تہاکوں ذال بھیڄ ݙینا تہاکوں نال لا کے۔ ایندے پیو درازی دی صلاح وی نال ہئی۔ اے ولا بھرا یونسے دو وی ڳیا راتی کوں، جیڑھی ڳالھ انہاں دی تھئی اے۔ آخر تے اے میں جیویں سݨدی رہی ہاں گھنٹی تے میں ولا ستی شتی کونا، ساری رات ٻیٹھی رہ ڳئی ہاں۔ سویلے سویلے اٹھی کے میں بھرا دو گھنٹی کیتی، میں کہیا آ کے میکوں گھن ونڄ، اس آکھیا جو توں فیصل میں تے سونہہ چائی کھڑا، توں میݙے کول چھٹی ہوئی پئی۔ میں اتھاں آئی ہاں، سارا ڳالھ قصہ کیتے، انہاں ول کئی نی کیتی، اس قرآن چا ݙتے باقاعدہ۔ میݙے مساں میکوں منا ݙتا، جے ہکا رات اس میݙے نال گزاری، انہاں کول پیسے گھن کے میکوں اس ݙے ݙتا، انہاں دے حوالے کر ݙتا۔ ہک سلیمہ ہئی، ہک فیضہ ہئی تے نیتا ہئی۔ اے کتھوں دے؟ اے پتہ نی صاحب، بھگوان نے کتھوں دے، اے میں نام ڄاݨدی۔ میکوں ولا انہاں نشہ ݙے، میکوں سپ لڑے، میں سدلیاں چوں ولیاں، اس آکھیا میݙا موٹر سائیکل بند تھی ڳئے، توں لہہ۔ جیویں میں لتھیاں، اس میکوں کار دے وچ دھکا ݙے ݙتا انہاں کولوں۔ دھکا ݙے کے ولا میکوں کوئی پتہ کونا، نشہ ݙتا ہے، میں ولا کوئی پتہ کونا جو کے ہئی تے کے نہیں میݙے نال۔ ولا اے تیکوں کتھاں گھن ڳئے؟ کیڑھی جاہ تے؟ اے پتہ نہیں میکوں صاحب، میں تاں کوئی جاہ ہی نام سیاݨدی جو میکوں کیڑھی جاہ تے رکھی رہن، کتھاں رکھی رہن، اے میکوں پتہ کونی۔ پولیس تساں تک کیویں پہنچی؟ اے ہݨ پتہ ہی ہے وی انہاں دی طرف کول پہنچے، موبائلاں دی تے انہاں دی تعاون ہے، میݙے مساتاں ملویراں دا سارا تعاون کیتا تے میݙی عزت بچائی نے، میکوں بچا گھنن۔ میݙے ماء پیو غریب ہن، حالت انہاں تہاݙے اڳوں، انہاں اسے غریبت کوں ݙیکھ کے میݙے گھر والے حساب کیتے، میݙے ݙو ٻچے وی انہاں میݙے ایویں غریبت دے طور، میݙے پیو ماء غریب ہے نا، اس واسطے میݙے گھر والے اے کر کے تے میکوں ویچس۔ ݙو ٻال ہی ہن میݙے۔ جی ہاں۔ بھلا تساں تھاݨے تے ڳئے وے؟ جی ہاں۔ تہاکوں پولیس والاں کیا آکھیا؟ پولیس والے اے بیان گھدن جیڑھے میݙے کول ہن، میں صاحب اوہے ݙتے۔ جی ہاں۔ اے میری ٻچی ہے۔ اینکوں مسالہ بھڑدا لڑدا پہلے لا کول ہئی۔ بھلا تریجھے دی عید دے اینکوں کٹ مار کے اینکوں آکھیس کہ ڄݨے دو گھنٹی کیتیس، اونکوں آکھیس میں تیکوں اتلے پیسے میکوں ݙے چا، میں تیکوں ذال ݙینا۔ بھرا یونسے نال ہی صلاح کیتیس، اوندے نال ڳئے، اوندے نال جیڑھی ڳالھ کیتیس، اوندے نال ہی کیتیس۔ ولا جیڑھے راتی کوں میݙی ٻچی ستی شتی نہیں، ساری رات جاڳدی رہی ہے۔ فجر تھئی ہے، سویلے سویلے اٹھی ہے، میݙی ٻچی بھرا دو گھنٹی کیتی ہے، بھرا نال لا کے اتھاں گھن آئے۔ ولا او ہک دو ویندے، ٻئے دو ویندے، بھئی میکوں منا ݙیو، میݙی قصور کونی۔ ولا اس ونڄ کے کمبوہ شریف تے اس قرآن شریف چا ݙتا ہے۔ اسے میݙے ڄماترے، اس آکھیا میں کوڑی، میں چھوڑی شوڑی کونی، میں بھلینا ذال کوں میں وسینا۔ اساں ناسے ݙیندے وت میݙا بھݨیجا آئے، میں اوندے منہ کول نال لا ݙتی ہے۔ ہکا رات میݙی ٻچی نال گزاریس، ݙوجھی ݙینہہ میݙی ٻچی کوں سپ لڑ ڳئے، دیگر the time ہے، شام دا، اسی اونکوں آکھیا میکوں گھن ونڄ بھائی دو۔ اڳے پچھے جنتے ویندے ہن، میکوں نال لا کے نیندے ہن۔ اسے ݙینہہ میݙی ٻچی آکھیا میݙی امی کوں نال نیوں، اس آکھیا نہیں ٻچہ کوں نال نیندے، تیݙی امی کوں نہ نیندے۔ اتھاں گھن ڳئن، میݙی ٻچی دا علاج شلاج کرا گھنن۔ جیلے ولن رستے تے میݙی ٻچی کوں آکھیس موٹر سائیکل خراب تھی ڳئے، توں تلے لہہ۔ اڄاں میݙی ٻچی لاہندی ودی ہئی جو انوں کار آلے آ ڳئے۔ کار آلے آئن تاں اس جیڑھے میݙی ٻچی کوں زور تے کار دے وچ واڑ چھوڑے۔ انہاں ولا ایندے منہ دے اتے جے شے رکھیے رکھیے، ایکوں نشہ آ ڳئے۔ ایکوں اتلا پتہ ہے جو انہاں دستی ہک ٻئے دے ناں چائن۔ فیضہ، سلیمہ تے انیتا۔ جیلے انہاں ناں چائن ولدا میݙی ٻچی بے ہوش تھی ڳئی ہے، ساکوں اطلاع آئی ہے، ساݙا سارا شور جمع تھی ڳئے، ساݙے نال ظلم تھیا ڳئے، ٻہوں زیادہ ظلم تھیا ڳئے۔ اے پولیس آلاں دا بھلا تھیوے، جیڑھا ساݙا ساتھ ݙتا غریباں دے واسطے، انہاں دا بھلا تھیوے۔ سکوات جے کجھ پھردے، انہاں ہی ساݙے نال ٻہوں تعاون کیتا ہے۔ تے انہاں بھلے آلاں دا بھلا تھیوے، ساݙے نال کیتی نے، اساں غریب لوک ہاسے، ساݙی کون سݨدا ہے، ساکوں کون ٻچی ولا کے ݙیندا ہے؟ اے تاں انہاں دا احسان ہے جو ساکوں ٻچی ولا ݙتی نے۔ ساݙے نکے نکے ٻچے ہن، معصوم ٻلو ٻال ہن، بے عزتیاں ساݙیاں باقی دیاں کیتیاں نے، اساں نال اس ٻہوں کر سڳدی۔ میݙی ٻال دھی دے ݙو ٻال ہن، اساں ناسے رولݨا چاہندے، اساں ہک ولا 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 کے ݙیندے ہاسے، اساں نال ٻہوں کر سڳدی۔ اساں نال تھوڑی نہیں کیتی، ایندے بھرا یونسے دی صلاح نال ہے، جے کجھ کیتا نے رل مل کے کیتا۔ جی اساں ایہا ڳالھ کرݨا چاہندے، ساکوں انصاف ݙتا ونڄے۔ اساں غریب لوک ہیں، ساݙے نال انصاف کرے۔ ہاں، اے بھلے آلاں دا بھلا تھیوے جنہاں ساݙے نال کیتے، احسان ساݙے تے لائے نے، ݙینہہ رات ہکو جیہاں کیتا نے، اپݨیاں جندڑیاں تلی تے چائے نے، ساکوں ٻچی ڳول ݙتی نے۔ اساں غریب بندے ہاسے، اساں کول کے شے جو اساں اڳاں پچھاں بھڄوں ہا یا تھیوں ہا۔ اے تاں اللہ بھلا کرے انہاں دا، او فرشتے بݨن، فرشتے بݨ کے میکوں ٻچی ڳول ݙتی نے۔ پولیس والیں تعاون پورا پورا کیتا ہے تے انہیں کیتا ہے جنہاں ݙینہہ رات ہکا کیتے، اپݨیاں جندڑیاں تلی تے چایاں نے، میکوں ٻچی ڳول ݙتی نے۔ ساکوں ہݨ انصاف چاہیدا ہے۔ تیݙا کیا ناں ہے؟ کریم بخش۔ کریم بخش، توں ݙس، تیݙی ٻچی دا واقعہ کیویں پیش تھئے تے کیویں پتہ لڳے؟ اے واقعہ ایویں پیش تھیا جو ساکوں لڳا ہے، ساݙی ٻچی کوں لڑا سپ۔ اس آکھیا میکوں سپ لڑا تے میکوں گھن ونڄ سیدلی۔ اتے بھائی کول گھن ڳیا، شام the time ہے۔ دم کراوݨ واسطے انہاں دم رکھا ہے۔ اے ولا آندے رستے تے سیدلیاں دے کول اورلی سائیڈ تے اس کول جیڑھا نا موٹر سائیکل بند تھی ہے۔ اس توں بعد ہک کار آئی ہے، اس دھکا ݙے کے ٻلہایا نے چا۔ ٻلہا کے نشہ ݙتا نے۔ ٻلہا اس ناں چائے، ہک فیض ہے، ہک محمد سلیم ہے، تے ہک عنایت ہے۔ اس ترے بندہ دے ناں سݨے، اس کوں اڳوں تے کوئی پتہ کونہی۔ کتھاں گھن ڳئن، کتھاں رکھی رہن، کے کریندے رہن، ظلم کیتا نے، تشدد کیتا نے۔ جیڑھا مسئلہ ہئی انہاں دے نال اے پیش تھئے۔ اے نکے نکے ݙو ٻال ہن، اساں ولا ولا انہاں دے پچھوں تݨدے ہاسے بھئی نکے نکے ٻچے نہ رل ونڄن۔ باقی جیڑھا ہے پولیس والاں دی تعاون ساݙے نال ہئی، ٻہوں تعاون ہئی ڈی ایس پی دا، ایس ایچ او دا، سارے محکمے دا، اللہ انہاں دا بھلا کرے، انہاں ساݙے نال تعاون کیتا ہے۔ اللہ انہاں کوں خوش رکھے، پورے اسٹاف کوں۔ اللہ انہاں دی جیڑھا ہے ترقیاں ہور ݙیونے۔ اللہ تعالیٰ انہاں کوں دھمکیاں ملیاں فجر ویلے، میکوں خود بندے تے دھمکی ݙتی ہے، او دھمکی ݙتی ہے۔ اس دے باوجود جیڑھا ہے ساݙے نال انصاف کیا ونڄے، انصاف کیتا ونڄے۔ نکے نکے ٻچے ہن، غریب لوک ہیں، کوئی شے کونی، کھاوݨ دا کونی۔ نکا جیڑھا ہوٹل ہے، اس تے مزدوری کر کے ٻچاں دا پیٹ پالتے ہیں۔ اے جی میݙے رشتہ دار ہن، شام the time ہے، میݙی چھوٹی جیہی اپݨی کلینک ہے، میں میڈیکل ٹیکنیشن ہاں۔ میکوں کہیں اپݨے کزن کال کیتی ہے کہ بھئی جلدی جلدی آؤ بھئی، ساݙی او جی رشتہ دار جیڑھی اساں منا کے ݙتی ہے، او اساں اس دی ذمہ واری چائی ہے ٻچی دی کہ بھئی ایندے نال اگر خاوند کوئی زیادتی کریسی، کوئی کٹیسی مریسی، اساں ایندے ذمہ وار ہوسوں۔ میں ہم تے ڈاکٹر حسنی اعوان، ویٹنری ڈاکٹر ہے، او اساں مل کے اس ٻچی کوں منا ݙتا۔ انہاں دے پیو ماء دی منت سماجت کر کے اساں ٻچی منا ݙتی ہے۔ شام the time ہے، انہاں ساݙو کال کیتی ہے کہ ساݙی ٻچی کوں اکرام نے فروخت کر چھوڑیا یا کہیں کوں ݙے ݙتا سے، ساکوں کوئی پتہ کونی، ساݙے خدا دے واسطے ساݙی ہیلپ کرو۔ اساں اپݨے خاندان دے وچ، میݙا خاندان ہے کافی سارا، میݙے کزن ہن، میݙے اپݨے ملویر پھپھیر ہن، انہاں کوں میں منت سماجت کیتی کہ جلدی جلدی میݙے نال ہیلپ کیتی ونڄے، کیونکہ میں ٻچی دا ذمہ چائی کھڑاں۔ اساں ٻچی دے پچھوں بھڄ ڳئے ہیں، جتنے تک ساݙے ذرائع ہن، جیڑھے ساݙے سورسز ہن، اساں ݙینہہ رات ہک کیتی ہے۔ اور اساں مشکور ہیں پھڑپور تھانہ دے، ڈی ایس پی صاحب دے، اور ایس ایچ او صاحب دے، اور انویسٹیگیشن وغیرہ والے جیڑھا عملہ ہے، جیڑھا پورا تھانے دا سٹاف ہے، اساں انہاں دے مشکور ہیں کہ انہاں ساݙے ݙینہہ رات، جیویں اساں ہک ݙینہہ رات کیتا ہے، انہاں ساݙے نال اونویں ݙینہہ رات ہک کر کے ساݙے نال پورا پورا تعاون کیتا نے، اور ملزمان کوں ود ان 4 ݙیہاڑاں دے اندر اندر انہاں گرفتار کیتا ہے، اور انہاں کوں انہاں اریسٹ کر کے انہاں کول ہر چیز برآمد کر کے رکھ ݙتا ہے۔ اور ٻچی دے جیلے اساں صورتحال ݙٹھی ہے، اس دی صورتحال بڑی خراب ہئی۔ اساں اس کوں پیار محبت نال گھر گھن کے آئے ہیں، اساں اس کوں اے کیتا ہے کہ بھئی تیرے نال کے مسئلہ بݨیا، ساکوں توں پوری پوری سٹوری ݙسا تاکہ اساں اڳاں تے قانون نال انہاں نال لڑ بھڑ سکوں۔ ہݨ فجر ویلے لڑکی دا ٻچہ ساݙو آ ڳئے، اڄ فجر دی ڳالھ ہے کہ میکوں کوئی فون دے توں کہیں بندے دھمکیاں چاڑھ ݙتیاں کہ بھئی توں اگر انہاں دے کوئی فیضہ ہے اس دا ناں، عنایتہ ہے اس دا ناں، توں ایف I R توں واپس گھن، نہیں تاں اساں تیرے نال اے کر ݙیسوں۔ اے وی ساکوں ݙسیندا ٻیٹھا ہے۔ انہاں کوں اساں آکھدے اے چاہنے ہیں کہ اگر انہاں دے نال ہݨ کوئی مسئلہ بݨا تاں اس دے ذمہ وار او بغوانی والے جیڑھے انہاں دے ملزم ہن، او ایندے ذمہ وار ہوسن۔ تے اگر ساݙے نال کوئی زیادتی تھیندی ہے، اگر ساکوں کوئی ایف I R یا کوئی مسئلہ بݨدا ہے تاں اس دے ذمہ وار او ہوسن۔ ہک انہاں زیادتی کیتی ہے، ݙوجھا اتوں او دھمکیاں انہاں کوں ݙینن، کیوں ݙینن؟ اس واسطے اساݙی وی اپݨے جتنے وی سارے انتظامیہ ہے انہاں کوں ریکویسٹ ہے، حکام بالا جتنے وی ہن انہاں کوں ریکویسٹ ہے کہ انہاں غریباں دے نال خصوصی تعاون کیتا ونڄو اور انہاں غریباں دے نال بالکل جیویں ہمدردی تھی سکدی ہے کیتی ونڄے، اور اساݙی وی مثال طور جان اور مال دی حفاظت انہاں دی حق بݨدا ہے۔ اساں اے چاہندے ہیں جو انہاں غریب لوگ ہن، انہاں دے نال سخت زیادتی تھئی ہے، بڑا ظلم کیتا، ناجائزی کیتی نے، کیونکہ مطلب ہے کہ 2 مہینے گھر پیو ماء دے ٻاہوݨ دے بعد انہاں ٻچی انہاں کوں ݙے ݙتی ہے، واپس ݙتی ہے۔ 2 مہینے اوں ٻچی دے ݙو ٻچے ہن۔ ہݨ اوں لڑکی کوں انہاں فروخت کیتا ہے۔ فروخت کرݨ دے بعد اساں ٻہوں کجھ کوشش کیتی ہے۔ پہاڑ پور تھاݨے تے ڳئے ہیں، انہاں ڈی ایس پی صاحب، ایس ایچ او صاحب، باقی سارا عملہ ایویں جو مطلب چاق و چوبند تھی ڳئے ایں معاملے دے وچ۔ انہاں بڑی ہیلپ کیتی ہے اور 4 روز دے اندر اندر ٻچی کوں برآمد کیتا نے، او ملزم کوں برآمد کیتا نے۔ ٻچی آݨ کے ساکوں ݙسایا کہ بھئی میکوں ویچݨ والا جیڑھا ہے میݙا خاوند ہے تے اوندا سوتیلا باپ ہے۔ خرید کرݨ والے جیڑھے ہے او ترے بندے ہن بغوانی دے۔ عنایت فرنٹ لائن تے سلیم ہے، اے گھنݨ والے۔ نال عنایت تے او ݙوجھا کے ناں، فیض محمد۔ اے اوندی سپورٹ کرݨ والے ہن۔ یعنی پیساں دے وچ ہی تے اوندے اغوا دے وچ ہی تے مطلب ایسا موٹر دے وچ ہی، او موٹر گھن آئے نال ٻلہائے انہاں ہے، سارا کجھ انہاں اڳوں تے کیتا ہے۔ اب بعد وچ پچھوں کالیں کریندے رہن، مطلب ہے کہ اساکوں ہک کمرے کول، ہک گھر کول، ٻئے گھر توں گھن ویندے ہن۔ مطلب ہے کہ ہک جاہ کول ٻئی جاہ تے منتقل کرݨ والے اے ݙو بندے ہن۔ تاں اساں حکام بالا کوں ریکویسٹ کریسوں جو بھئی انہاں، اے ٻچی دا ایہو بیان ہے۔ اے بیان 64 ہے۔ جی ہاں۔ تاں اساں ایہا توقع کرینے ہیں، جیویں پولیس نے تاں انصاف تے محبت دا مظاہرہ کیتا ہے، اساں باقی حکام بالا کول ہی امید تے توقع رکھدے ہیں جو او وی سارے انہاں غریب مسکین لوکاں دے نال تعاون کریسن۔ شکریہ۔